بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أيها المواطنون، أيها الصحفيون، مرحبا بكم في نقطتكم الصحفية اليومية حول جائحة كورونا. ويتميز هذا اليوم بتسجيل حالة وفاة حدثت بالمستوى المجتمعي قبل الوصول للمؤسسات الصحية. نترحم على روح الفقيد، وإنا لله وإنا إليه راجعون. أما بالنسبة لتشخيص الحالات، فقد أجريت اليوم 950 فحص مدة 24 ساعة الأخيرة. من بينها 5 فحوص أجريت لدى مصابين كانوا تحت رقابة، و945 فحص للتشخيص. وبهذا يصل عدد الفحوص التي تم إجراؤها إلى حتى الآن إلى 8741 فحص. الفحوص التي أجريت اليوم للتشخيص، يعني 945 فحص، تتوزع كالتالي: 868 في نواكشوط، في ولاية نواكشوط، فحصين من ولاية أدرار، 37 فحص من ولاية نواديبو، فحص واحد من ولاية تقانت، و5 فحوص من ولاية ترارزة. وكانت النتائج إيجابية في 60 حالة، يعني 59 حالة إيجابية في ولاية نواكشوط سنرى توزيعها، وحالة واحدة إيجابية من ولاية ترارزة. إذن لدينا اليوم 60 حالة جديدة، وهي كلها حالات مخالطة، يعني مخالطين لمرضى آخرين بدون حالات مجتمعية. ولدينا أيضا 5 حالات شفاء، يعني الحالات ال5 التي تم فحصها من الذين كانوا تحت الرعاية عادت نتائجها سالبة لله الحمد، وبالتالي سجلت هذه الحالات 5 كحالات شفاء. وكما قلت آنفا لدينا حالة وفاة. أما بالنسبة ل60 حالة الجديدة فتتوزع كالتالي: 3 حالات في دار النعيم، 17 في تيارت، 2 حالات في توجونين، 5 حالات في القصر، 9 في السبخة، 14 حالة من تفرغ زينة، 3 حالات من عرفات، 2 من الميناء، 4 حالات من الرياض، وحالة واحدة من روسو في ترارزة. وإذن يكون عدد الحالات المسجلة في البلد حتى الآن وصل إلى 483، من بينها 26 حالة شفاء، 21 حالة وفاة، و436 حالة تحت الرعاية. ومن بين هذه الحالات تحت الرعاية 28 حالة لديها أعراض متوسطة، و408 حالات بدون أعراض. Chers citoyens, chers journalistes, bienvenue dans votre point de presse journalier sur la situation épidémiologique du Covid-19 dans le pays, qui se caractérise aujourd'hui par l'enregistrement d'un décès qui est survenu au niveau communautaire
avant d'arriver dans les structures de santé. Et à cette occasion, nous présentons nos condoléances à sa famille et prions Allah subhanahu wa ta'ala أن يتقبله من بين الشهداء وأن يرحمه ويتغمده بوافر رحمته. Le nombre de tests réalisés aujourd'hui a atteint 950 tests, dont 5 tests de suivi chez des patients qui étaient suivis et 945 tests de diagnostic. Et donc, ainsi, le nombre de tests réalisés dans le pays jusqu'ici a atteint 8741. Quant aux 945 tests de diagnostic réalisés ce jour, ils proviennent de la région du Trarza, 5 tests, de la région du Tagan, 1, de la région de Nouadhibou, 37, 2 de l'Adrar et 868 de Nouakchott. Le nombre de cas positifs enregistrés durant les dernières 24 heures est de 60, qui sont tous des contacts, c'est-à-dire contacts des malades connus, des personnes connues infectées. Et on a enregistré aujourd'hui, alhamdoulilah, 5 nouvelles guérisons. Donc c'est les 5 tests de suivi qui ont été réalisés, qui se sont révélés négatifs, alhamdoulilah. Et on a ces décès dont je viens de parler. Quant à la répartition des cas positifs au niveau de Nouakchott et au niveau des régions de l'intérieur, elle est la suivante. On a 3 cas à Dar Naïm, 17 à Théaret, 2 cas à Toujouni, 5 au Ksar, 9 à Sebra, 14 à Tevrak Zeyna, 3 à Arafat, 2 à Ilmina, 4 à Riyad et le cas positif de Rosso. Le nombre de personnes infectées enregistrées dans le pays jusqu'ici a atteint 483 personnes, dont 26 guéris, 21 décès, et 436 cas suivis aujourd'hui. Parmi eux, 28 cas simples et 408 ne représentent pas de signes d'infection pour le moment. Que ça soit ainsi jusqu'à ce qu'ils guérissent entièrement. نختار الصنا نقول على ان فعلا حسب المعطيات اللي عندنا تعود تبين على ان عدد حالات الشفاء لا معناها لا يتناسب مع عدد الحالات، والله ضئيل بالنسبة لعدد الحالات المسجلة. ونختار نطمئن المواطنين على أن هذا ما هو راجع لنقص في التكفل بالمرضى، ولا هو راجع ل أي مشكل من هذا القبيل، وإنما يرجع لأن احنا مازلنا في بداية هذه الموجة الجديدة من الحالات اللي بدأت من يوم 13. فعلا كان يلا بعد 14 يوم 15 يوم تبدأ نتائج الشفاء تظهر، وذاك معناها حوالي 27 28 اللي لوار كهذه الايام كانت يلا تبدا حالات الشفاء. غير اللي خلق هو على ان ركزنا اساسا على تشخيص على مستوى المجتمع، البحث عن الحالات الجديده اكثر من ما ركزنا على متابعه الحالات اللي عندنا تحت الرقابه.
وذاك هو اللي أدى على حالات الشفاء اللي كنا نعلم عنها كانت هزيلة بالمقارنة مع المنطوى. إلا أن سنجري البحوث ابتداء من اليوم بدأنا نجري البحوث لكافة النزلاء اللي فاتوا وصلوا ذيك 14 يوم، وسنعلن إن شاء الله عن شفاء كل حالة تم لديها فحصان متتاليان سلبيان إن شاء الله، سنعلن عنها كحالة شفاء إن شاء الله. ونختار نركز على أن وزارة الصحة تبارك مع تعزز قدراتها الاستيعابية لهذه الحالات، ونركزوا بالاستيعاب القدرات، نركزوا أساسا على استيعاب الحالات المعقدة أو الحالات المؤهلة لأن تتعقد، ياكنا قدونا نتكفلوا بها بالوقت اللازم. كيف قلنا على أن هذا المرض يصيب معناها انتشاره سريع ويصيب ياسر من الناس، يقال 80% من الناس اللي يصيبها سيمر بدون أعراض، ولين ما يعدل حد الفحص لن يشعر ولن يعلم أنه أصيب، وبالتالي معناها يزاول أنشطته وحياته اليومية بشكل عادي. إلا أن هذا النوع من الأشخاص يشكل خطر في العدوى، في انتشار العدوى، وهذا هو السبب اللي واسينا نقول الناس كامل عندنا تعتبر أنفسها كحاملي الفيروس. باللي الحقيقة احنا ما نعرفه اليوم من بيننا احنا هذو اللي حاضرين هون اليوم، ما نعرفه من منا إيجابي ومن منا سلبي، ما نعرفه المعلومة ما قدرنا نعرفوها إلا إذا أجرينا الفحص. والفحوصات بالحقيقة ما عندنا قدرة على أن نعمها على جميع المواطنين، وإن كنا لابد أن نتم نعدلوا الفحوصات كنا نراقبوا بها مسار الوباء، يقير أساسا لأن نركزوا بإجراء الفحوصات على الناس اللي قد تعود المرض يشكل عليها خطر، والناس اللي عندها أعراض هي اللي لا نركزوا عليها، وندوروا نتم نعدلوا القادين نعدلوا الفحوص الأخرى في المجتمع من أجل رقابة مسار الوباء. Alors, je disais que effectivement, on constate que le nombre de guéris annoncés jusqu'ici est insuffisant. Nous le concédons, effectivement, il est insuffisant pour nous et pour les citoyens qui attendent que les personnes infectées soient déclarées guéries. Mais dans cette vague d'épidémie, nous avons mis l'accent plutôt sur le dépistage que sur le suivi des cas en observation. Et